کي وڏو ڪرايون؟ ها ان کي وڏو ڪرائڻو پوندو. سڀاڻي ڪرين گهرائينداسين. ٺيڪ آ انشاء الله. هي هيئن ٿئي. هي ادا ان کي گول ڪرڻو پوندو. اسان جو خير آ. هيڏي چوڙ هيڏي. هي پهرين ٻئي ٻانهن ڇو ٻڌوس. الله ان کي عزت ڏني آ. هي اسان جو وڏيرو آ. ان جو اهو مقصد ناهي جو تون ان جي پيرين پوين. ماکي ٻانهن نه ٻڌو. ان کي ٽيڙي خوشامد چئبي آ. ڪڏهن ماء پيء جي پيرن تي هٿ رکيا اٿو؟ جيڪي ماء پيء کي ڪجهه نه سمجهندا آهن، پوء توهان جهڙا ذليل ٿيندا آهن. هر امير جي پيرن تي هٿ رکندا آهن. توهان ان ڪري پيرن تي هٿ رکندا آهيو، متان ڪو اسان کي امير فائدو ڏئي وجهي. ان لالچ ۾ ذليل بدنام ٿو ٿا. ماء پيء جي خدمت ڪيو، الله راضي ڪيو. پوء دنيا توهان جي پويان هوندي. ماء پيء ڇڏي ظالمن وڏيرن جي پيرن تي هٿ رکين ٿا. وڌيڪ شرمسار نه ڪر. مان توکي شرمسار نه ٿو ڪيان. مان توکي ذلالت کان بچايان ٿو. وقت بدلبو آ. توکي الله اگر ترقي ڏي. اهو ئي امير چوندو. تنهنجي پيرن تي هٿ رکندو هو. چوندو اهو اڄ امير ٿو سڏائي. جيتري امير جي عزت آ اوتري غريب جي عزت آ. توهان پنهنجي عزت پاڻ وڃايو ٿا. ها ادا بلڪل بلڪل صحيح ٿو چئين ٿو. پنهنجو ڪمايو ٿا پنهنجو کائو ٿا. لالچي بڻجي ڪنهن جي پيرن تي هٿ نه رکو. ٺيڪ آ سمجهي ويو؟ جي ادا جي. ٺيڪ آ تان وڃو.